نېمە بىلەن باقتىڭىز دېسە، سامان بىلەن باقتىم. قوناق شېخى بىلەن باقتىم. سىلوس بىلەن قوناق شېخى بار، باشقا نەرسە يوق. باقمىچى دوستلار، ياخشىمۇسىلەر؟ مەن دويۇنغا چىقىپ سۆزلەۋاتقىلى دەل 4 يىل توشاپتۇ. 2021-يىلى ئالىي مەكتەپ ئىمتىھانى باشلانغان كۈنىسى تۇنجى دويۇنغا ئەسەر يوللاشنى باشلىغان. شۇنىڭمۇ بىر سەۋەبى بارتى شۇ ۋاقىتتا. ھازىر 4 يىل بولۇپ قاپتۇ، يەنە ئالىي مەكتەپ ئىمتىھان پەسلىگە كەپتىمىز. 4 يىل جەريانىدا ھازىرغىچە ئۈزۈلدۈرمەي ئەسەر ئىشلەپ يوللاپ كەلدىم. يەنە نۇرغۇن كىشىلەر «كالىنى قانداق باقىمەن؟ كالام سەمرىمىدى، قانداق باقىمەن؟ كالىغا نېمە بەرسەم بولىدۇ؟» دەپ سورايدىغانلار بەك جىق. بىر كالا بېقىپ باقمىغان بولساقمۇ، ئۆمرىمىزدە كالىغۇ كۆرۈپ باققان بولغۇيتتۇق. بۇ كالىنىڭ يەيدىغان نەرسىسى ئاساسلىق ئىككىگە بۆلۈنىدۇ. بىرىنچىسى يىرىك ئوت-چۆپ. يىرىك ئوت-چۆپ دېگىنىمىز سىلوس، قوناقنىڭ پاسارى، ماۋۇ بېدە، ماۋۇ شال پاخىلى، گۈرۈچنىڭ پاخىلى، ماۋۇ يەنمەيساۋ. بەزىلەر ئارپا ئوتىمۇ دەپ قويىدۇ. ئارپىغا ئوخشايدۇ، ئارپا ئەمەس. سۇلۇ ئوتى دەيمىز. چۈجگۈن ئوتقا ئوخشايدۇ. ماۋۇ بولسا سامان، بۇغداينىڭ سامىنى. مۇشۇ رايونىمىزدىن چىقىدىغان قۇرۇق ئوت-چۆپلەرنىڭ ھەممىسى مۇشۇ. نېمە بىلەن باقتىڭىز دېسە، سامان بىلەن باقتىم. قوناق شېخى بىلەن باقتىم. سىلوس بىلەن قوناق شېخى بار، باشقا نەرسە يوق. مانىڭ ھەممىسى خەشەك دەيمىز. بۇنىڭ يالغۇز ماۋۇ بەك ياخشى، ماۋۇ ناچار، ماۋۇ ياخشى، ماۋۇ ناچار دېگىلى بولمايدۇ. ھەممىسىنىڭ ئۆزگىچىلىك رولى بار. ھېچقايسىنىڭكى ئوزۇقلۇق قىممىتى، مانى ئايرىم كەينىگە تارتىۋەتسەك، ما سىلوسنى قوشمىغان چاغدا ما تەرەپتىكىلەرنىڭ ھەممىسىنىڭكى ئوزۇقلۇق نىسبىتىدە جىق پەرق يوق. ھەتتا مۇشۇنى تولۇق بەرگەن چاغدىمۇ بۇنىڭ تەركىبىدىكى ئوزۇقلۇققا كالا پەقەت جېنىنى ساقلايدۇ، قورسىقىنى تويغۇزىدۇ، سەمرىمەيدۇ. سەمرىتىش مەقسىتىگە يەتكۈزگىلى بولمايدۇ. چىشكانلاردىمۇ جېنىنى ساقلاپ بېرىدۇ. كۆيۈلمەسلىك، ئۇرۇق تۇتماسلىق، تۇغقاندىن كېيىنكى پالەچلىك، سۈت چىقماسلىق، ھەممە مەسىلىلەر شۇ ئوزۇقلۇقنىڭ يېتىشمىگىنى. ما قۇرۇق ئوت-چۆپ دېگىنى، ماۋۇلار دېگىنى، بىز ئادەملەر دىننى يەۋېلىپ، ئەڭ ئوزۇقلۇق يېرىنى يەۋېلىپ ئېشىپ قالغان ئەخلىتى ماۋۇ. ما چارۋىغا قېلىپ قالغان نەرسە، بۇنىڭدا جىق ئوزۇقلۇق يوق. شۇڭا بۇ ياخشى باقىمەن دەيدىكەنمىز، بۇنى ئارىلاشتۇرۇپ، ئوت-چۆپنىڭ ئۈستىگە مانى يەمنى، مانى بوغۇز دەيمىز. مانىڭ تەركىبىدە قوناق بار، كۈنجۈر بار، كېپەك بار، يۈخلياۋ بار، تۇز بار، سودا بار. ھەممە نەرسە مانىڭ ئىچىدە بار. ماۋۇ ئوزۇقلۇق ئېھتىياجى بىلەن ياسالغان نەرسە. ئەمدى مۇشۇ ئوت-چۆپنى بولسا قانچە جىق تاپالىساق شۇنچە ياخشى. بىر خىل نەرسىدىن ئىككى خىل ياخشى، ئىككى خىلدىن ئۈچ خىل ياخشى. بۇنىڭ تۆپىسىگە چوقۇم مانى قاتىمىز. ئوت-چۆپنى، سىلوسنى تولۇق ئارىلاشتۇرۇپ، مانا نەملىك كەلمىگەن بولسا ئازراق تۆپىسى سۇ چېچىپ، نەملىكنى كەلتۈرۈپ، مانا ئارىلاشتۇرساق ماۋۇ ھەلەپ بولىدۇ. مۇشۇنى بەرسەك بولىدۇ. ئەڭ ئاددىي گەپ بىلەن مۇشۇنى چۈشەندۈرۈپ قوياي. مانىڭ ئىچىدە ھېچقاندىقى 100 پىرسەنتلىك ياخشى نەرسە يوق. ھېچقاندىقى ناچار نەرسە يوق. بۇ پەقەت ئۆزئارا تولۇقلايدۇ بىرسى بىرسىنى. ما بوغۇزنى بەك سەمرىتكەن دەپ جىق بەرسەك ئىچىنى سۈرىدۇ. تېخىمۇ جىق بەرسىڭىز ئۆلتۈرىدۇ. بوغۇز بىلەنلا سەمرىتىمەن دەپ تۇرۇۋالسىڭىز بولمايدۇ. ما ئوت-چۆپ بولمىسا كالا ساغلام بولمايدۇ. ماۋۇ ساغلام قىلىدۇ. ما بوغۇز سەمرىتىدۇ. شۇڭا ئىككىسى بىرسى بىرسىدىن ئايرىلالمايدۇ. ئوت-چۆپنى جايىدا بېرىمىز، بوغۇزنى بىلەن تەڭشەيمىز، ئۇنىڭدىن كېيىن كالا بىز دېگەن يەرگە كېلىپ ماڭىدۇ. بەك قۇرغاق بولۇپ قالسا، ماۋۇ بوغۇز بىلەن ئوت-چۆپ يېتىشمەيدۇ. شۇنىڭ بۇ سۇ چېچىپ، نەمدەپ، بولسا سۇغا چىلىۋېتىپ، ئاتا بوۋىمىز ھەلەپ ئەتكەندەك، ئۇنىڭدىن كېيىن ما يەمنى چېچىپ، ئارىلاشتۇرۇپ ھەلەپ ئېتىمىز. مۇشۇنى ئاپىرىپ مالغا بەرسەك بولىدۇ. كالىنى شۇ، مۇشۇنداق باقىمىز.